بنجاہی وزیر منصوبہ بندی احسن اقبال ءِ چیر دستی ءَ گوادر ءَ آپ ءِ کمی ءِ درگت ءَ اعلی سطحی دیوان بوتگ۔ ایشی ءِ تہا سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ ویڈیو لنک ءِ سرا شرکت کتگ۔ سر وزیر ءَ گوشتگ کہ گوادر ءَ آپ ءِ ذخیرہ کنگ ءِ گنجائش ہست، بلے لین بندش ءِ سبب ءَ ترسیل نظام متاثر ایں۔ موجودہ آپ منصوبہ بندی ءَ آؤکیں 7 ماہ ءِ اژدری ءَ سرجم کناں، بلے ہور نہ بوگ ءِ سبب ءَ بحران ودی بیت۔ مزن وزیر شہباز شریف ءَ گوادر ءَ لین ءُ آپ ءِ بحران ءِ نوٹس زرتگ۔ مزن وزیر ءَ گوادر ءِ واستہ زوت خاصیں کمیٹی قائم کنگ ءِ کڈنی داتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ کمیٹی جوڑ کنگ بیت۔ کمیٹی ءَ سر وزیر بلوچستان، وزارت پلاننگ، بحری امور، توانائی ءِ وزراء ءُ سیکرٹریز ہوار انت۔ کمیٹی مقرر مدت ءَ سفارشات مزن وزیر ءَ پیش کناں۔ خضدار ءِ تحصیل زہری ءَ چہ دو مردمانی لاش دست کپتگ۔ مقتولیناں تیر جنگ بوتگ، لاش اسپتال ءَ سر کنگ بوتگ، چوشکہ ایشانی پجار رحمت اللہ جتک ءُ منور تراسانی ءِ نام ءَ چہ بوتگ، ہما کہ زہری قبیلہ ءَ چہ سیادی دار انت۔ کوئٹہ ءَ سریاب لنک بادینی روڈ ءِ سرا پولیس موبائل نشانگ جوڑ کنگ ءِ کوشست کنگ بوتگ۔ ریموٹ کنٹرول بمب تراک ءَ چہ شہری ءِ گاڑی تاوان رستگ، تاہم پولیس اہلکار ءُ شہری محفوظ انت۔ کوئٹہ ءَ دشت ءِ میدانی دمگ ءَ چہ زالبول ءِ لاش برآمد بوتگ۔ ہسپتال بنشون ءِ ردا زالبول تیر جنان ءَ کوش کنگ بوتگ۔ لاش ءِ پجار انگت دک نہ بوتگ۔ زالبول ءِ عمر 40 ءَ چہ 45 سال گوشگ بوگ ءَ انت۔ پاکستان ءُ امریکہ ءَ ہمک وڑیں ناشرکاری ءِ ہلاسی ءِ عزم کتگ۔ پاکستان ءُ امریکہ ءِ نیام ءَ انسداد دہشت گردی مذاکرات بوتگ۔ امریکہ سفارت خانہ ءِ نیمگ ءَ چہ شنگ کتگیں مشترکہ اعلامیہ ءَ گوشگ بوتگ کہ فریقیناں ناشرکار تنظیمانی دیمپانی ءِ سرا زور داتگ، سیکیورٹی چیلنجز ءُ جدید ٹیکنالوجی ءِ کارمرز ءِ سرا تپاک کنگ بوتگ۔ بلوچستان ءَ مونسون ءِ ہور ءِ نوکیں اسپیل 18 اگست ءَ چہ بندات بیت۔ محکمہ موسمیات ءِ ردا ہور ءِ اسپیل 22 اگست ءَ داں برجاہ بیت۔ پی ڈی ایم اے ءَ گوشتگ کہ ہمگرنچیں اضلاع ءَ انتظامیہ شنگ کتگ، شہری پکنک پوائنٹس ءِ سرا روگ ءَ چہ گریز بہ کناں۔